السلام عليڪم دوستو منهنجو نالو علي گل اسلامي اوهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل سنڌي گرافڪس ته دوستو اڄ مان توهان جي لاء پنج پي ايل پي فائل کڻي آيو آهيان نئين ڊزائنن جا ۽ جن به دوستن کي P L P file P L P file جي باري ۾ خبر آهي ته اهي صرف هي ويڊيو ڏسي سگهن ٿا هي مون وٽ پنج پي ايل پي فائل آهن 27 ڊسمبر جي حوالي سان شهيد محترمه بينظير ڀٽو جي ورسي آهي ان جي موقعي تي جيڪي دوست پنافلڪس ٺهرائيندا آهن جيڪي به دوست ٺهرائيندا انهن جي لاء هي ويڊيو آهي توهان کي ڇا ڪرڻو پوندو ته هي جيڪا تصوير آهي ان کي هٽائيندو ۽ ان جڳهه تي صرف نالو لکندو ٺيڪ آهي تمام سولو آهي چانهه کي ايڊ ڪرڻ جي لاء مان ويڊيو جي لنڪ ڊسڪرپشن ۾ موڪلي ڇڏيندس ته ڪيئن ان ۾ ايڊ ڪجي ۽ هن تصوير کي صرف ڊليٽ ڪري ۽ صرف هتي توهان پنهنجي تصوير آڻي سگهو ٿا ۽ هن کي ڊبل ڪلڪ ڪندو ته هن جي جڳهه تي توهان پنهنجو نالو لکي سگهو ٿا هن نالي کي ڪٽي ڪري توهان ٻيو نالو لکي سگهو ٿا توهان کي اصل ۾ ڇا ڪرڻو پوندو توهان کي هي اپليڪيشن ڊائونلوڊ ڪرڻي پوندي پڪزل پلي اسٽور تان پڪسل ايپ جڏهن توهان اوپن ڪندو هي اپليڪيشن توهان وٽ اچي ويندي ٺيڪ آهي ڏسو کلي ويندي پوء توهان اهي P L P file add ڪندو جيڪي مان توهان کي موڪليندس لنڪ هنن پنجن ئي جي توهان کي مان لنڪ ڊسڪرپشن ۾ موڪلي ڇڏيندس هي نيون ڊزائنون آهن نيون ئي اڄ ئي ٺاهيون آهن تقريبن ٻه ٽن ڏينهن ۾ هي ٺاهيون آهن ۽ ٻيا به ڪجهه ٻيون به ڊزائنون آهن مان اهي به توهان کي لنڪ انهن جي ڊسڪرپشن ۾ ڏئي ڇڏيندس ۽ پهريان ته هي ٽي چار پنج جيڪي ڊزائنون آهن اهي آهن توهان کي ڇا ڪرڻو پوندو توهان جڏهن به نئين اپليڪيشن کوليندو ته اوپن ڪندو توهان وٽ اهڙو انٽرفيس نظر ايندو ٺيڪ آهي پوء توهان ايندو مائي پروجيڪٽ تي مائي پروجيڪٽ تي اچي هي توهان وٽ ڪجهه به نه هوندا پوء توهان هتي ڇا ڪندو پي ايل پي تي ڪلڪ ڪري ۽ پوء وري توهان ويندو ڊائونلوڊ فائل ۾ ٺيڪ آهي جتي به توهان جو ڊائونلوڊ فائل هوندو جيئن هي مون وٽ ٻه فائل آهن نيرا پي ڇپيل آهي پڪسل ايپ جي فوٽو ڇپيل آهي ته توهان انهن کي هڪ هڪ کي ايڊ ڪندو جڏهن ان تي ڪلڪ ڪندو ته پوء اوپن اينڊ ايڊ ڏسيندو اتي پوء توهان ايڊ ڪندو پوء توهان وٽ هي پنج ئي آپشن اچي ويندا ٺيڪ آهي ۽ جيئن ته ڪافي سو ڪافي سارا دوست هوندا آهن جيڪي ٺاراهيندا آهن پي ايل پي جيڪي ڊائونلوڊ ڪندا آهن يوٽيوب تان انهن ۾ ڪئي پن ڪوڊ هوندا آهن لڳل پاسورڊ لڳل هوندا آهن پر هن مان هنن جي مان توهان کي لنڪ آساني سان ڏئي ڇڏي آهي ٺيڪ آهي ته ڀلي دوست جيڪي به آهن انهن کي ڊائونلوڊ ڪري ۽ هن اپليڪيشن ۾ آڻي ڪري هتي ڊزائن ڪري سگهن ٿا جيئن هي ڊزائن آهي صرف هن ۾ نالو مٽائڻو آهي ٺيڪ آهي ۽ اميد ٿو ڪيان هي ويڊيو سڀني دوستن کي پسند آيو هوندو ۽ جيڪي منهنجي يوٽيوب چينل تي نوان آهن ته پليز مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ڇو ته جيڪو اسانجو پهريون يوٽيوب چينل هو اهو ڪاپي رائٽ اسٽرائڪ اچي ويا اهو بند ٿي ويو ۽ هاڻ اسان هي نئون يوٽيوب چينل ٺاهيو آهي ته سڀني دوستن کي هڪ عرض ڪندس ته اسان جي يوٽيوب چينل کي پليز سبسڪرائب ڪيو ۽ هن ويڊيو کي اڳي شيئر ڪيو ٺيڪ آهي دوستو السلام عليڪم.